چاچو ہوݨی پوہے والا سٹال لائی کھڑن، میں جیڑھا نا ناشتہ کائنی کیتا، میں کہ چاچو کولوں میں ناشتہ کر گھناں، ݙو پوہے میں بݨویندا پیاں۔ تے چاولیں دی روٹی ہے جناب، چاولیں دی روٹی۔ اچھا، سین اے بݨیے کہ اپݨا میں رستے وچ ویندا پیاں گھر واپس، تے اپݨا صدیق میرے کوں رستے وچ مل ڳئے۔ صدیق بھائی آکھے کہ اپݨا بابر بھائی آؤ تہاکوں میں حلیم کھوینداں، ساݙے گھر حلیم پکیا پئے۔ میں کہ چلو صدیق بھائی، حلیم تاں لازمی کھاسوں۔ اور جیڑھے ویلے دیگ والا حلیم پکیا پیا ہووے نا، آپ تاں آکھ گھنو کمال۔ مطلب سارے علاقے جیڑھا نا حلیم پکدا، صدیق بھائی میرے کوں ہݨ جیڑھا ہے نا حلیم ول جھل گھن ویسن۔ صدیق بھائی ڄلو، دیر تھیندی پئی ہے۔ اوکے کرو، اوکے کرو۔ صدیق میرے موٹر سائیکل تے ٻہندے پن۔ راشد گڑیا، کیا حال ہے راشد؟ سچی دا بڑا لڳ پئی۔ جی ہاں۔ اے سئیں ݙٹھے وے سامݨے سورج ݙیکھو غروب تھیوݨ والا ہے، شام دے مغرب the time ہے بھائی جان۔ ساکوں بکھ لڳی پئی ہئی، راشد کوں تھوڑی زیادہ بکھ لڳی پئی ہئی۔ راشد میرے کوں میسج کیتے، بابر بھائی فری ہو؟ میں کہ جی ہاں۔ اوں آکھے ڄلدے پئے ہیں سموسے کھاوݨ۔ میں کہ ٹھیک ہے سئیں، اساں تاں ہیں ویلھے، ڄلدے پئے ہیں بھائی جان۔ راشد نواں ہونڈا ہے بھائی۔ ساݙا وی ہونڈا ہے 125۔ اساں ویندے پئے سی گرو سموسہ والے کولوں سموسے کھاوݨ۔ جی ہاں، ہاں۔ میرے کوں لڳدے سموسے بچے کائنا پئے ہوسن راشد۔ ہاں؟ اے راشد ہونڈا ہے سئیں۔ راشد گڑیا۔ کیا؟ سموسے کھاوݨ آئے ٻیٹھے ہیں سئیں۔ اساں تاں آکھیا ٹکی ہوسی نال، چھولے ہوسن، لیکن اڄ نہ ٹکی ہے نہ چھولے ہن، خالی سموسے تے چٹنی ہے۔ جی ہاں۔